أهلا وسهلا بحضراتكم جميعا. I am Prof جيهان صلاح صادق. إن شاء الله بنكمل حديثنا عن item writing. This lecture is about writing clinical vignettes, case scenarios. ليه إحنا قلنا هنعمل lecture مخصوص عشان writing clinical vignettes؟ طبعا clinical vignettes ممكن استعملها في كذا نوع من الأسئلة، وهنعرف الكلام ده إن شاء الله خلال المحاضرة. ليه إحنا عايزين نتعلم كتابة clinical vignettes؟ عشان نقول كده نعرف إنه test questions بصفة عامة are classified into two types. The first type is called recall of knowledge questions, and the second type is called application of knowledge questions. يا ترى ايه الفرق بينهم؟ بالنسبة لل recall of knowledge question، دي أسئلة الحقيقة assess only the rote memory of a fact without any application, without requiring any application from the student. Okay؟ أسئلة ال application of knowledge هي الحقيقة اللي بتبقى requiring student ان هو reach conclusion, make prediction, select course of action and so on. Okay. طيب لما نيجي نتكلم عن النوع الاول اللي هو ال items، خلينا نتفق ان احنا هنتكلم على السؤال، هنقول عليه item مش question. Okay. طبعا بلغة medical education السؤال اسمه item. الأسئلة اللي هي asking for the recall of isolated facts، خلينا نشوف كده شكل ليها مشهور قوي بنجيبه لما نقول نعمل citing للديسيز، وبعد كده نسأل student what patient findings are expected. For example سؤال زي ده لو جه في MCQ مثلا، which of the following findings is the most likely to be seen in a patient with visceral leishmaniasis مثلا، أو نجيبه في صورة essay question ونقول للطالب describe the clinical manifestations of a patient with visceral leishmaniasis. دي أسئلة الريكول. لو تأملنا في أسئلة الريكول شوية هنلاقي إن الأسئلة دي مش authentic. Authentic يعني genuine. طب يعني إيه authentic أو genuine؟ يعني أصيل أو جوهري أو حقيقي. السؤال اللي بيحط الطالب في situation شبه situation اللي هو هيبقى exposed ليه لما يبقى دكتور graduate ويبقى دكتور ويبقى قاعد في عيادته أو في المستشفى، لو السؤال اللي بيجي بالصورة دي بيبقى سؤال authentic. السؤال اللي بيجي بعيد عن الصورة دي بيبقى not authentic. الحقيقة كل الأسئلة الauthentic بتبقى بتعمل لنا what is called authentic assessment. Authentic assessment طبعا بيبقى ليه higher educational impact، لأن احنا عايزين الاسسمنت بتاعنا يكون بقدر الإمكان assessment for learning، مش بس assessment of learning. لازم أي assessment بنعمله يبقى ليه هدف تعليمي. فهنلاقي إن الأسئلة الحقيقة بتاعت recall of knowledge زي الصورة دي أو زي الصورة اللي زيها في الإيسي مثلا. طبعا مش كل الإيسي recall أكيد، يعني في محاضرة الإيسي هنقول الكلام ده إن شاء الله. الأسئلة اللي هي أسئلة الريكول الحقيقة بتبقى not authentic. تمام؟ طيب هي الأسئلة دي not authentic ليه؟ هي بالضبط structured similarly to most textbook question. The student could look up at the disease and find the answer in a single paragraph. أسئلة تستدعي ريموت ميموري، الروت ميموري فقط. برضو ليه not authentic ما قلناش؟ عشان احنا from a practical standpoint الحقيقة الأسئلة دي احنا بنسميها أسئلة clinically backwards. ليه clinically backwards؟ كأنها كده بالمشقلب يعني. ليه؟ لأن ال patients rarely tell the physician what the disease they have and then ask the physician to determine signs and symptoms. مفيش مريض هيروح لل دكتور هيقول له أنا عندي ديسيز اسمه كذا، لو سمحت اوصف لي إيه اللي أنا حاسس بيه. فلما احنا نجيب أسئلة بالشكل ده الأسئلة دي
not authentic، عشان كده هتبقى الحقيقة ملهاش higher educational impact أو high educational impact. على عكس كده الأسئلة بتاعة الـ application of knowledge، ده سؤال application of knowledge from the USMLE. لو قلنا السؤال ده، خلينا كده نشوف نقراه ونشوف هل احنا كده حطينا الطالب in authentic situation ولا لا. A 12-year-old girl is brought to the physician because of a 2-month history of intermittent yellowing of the eyes and skin. Physical examination shows no abnormalities except for jaundice. Her serum total bilirubin concentration is 3 mg per deciliter with a direct component of 1 mg deciliter. Serum studies show a hepatoglobin concentration and the AST and the ALT activities that are within the reference ranges. There is no evidence of injury or exposure to toxins. Which of the following additional findings is most likely in this patient? نتخيل كده لما نحط سؤال زي ده في الإجزام، الطالب هيحس إن هو فعلا هو دكتور قاعد بيشوف حالة كاملة متكاملة، حالة هتخليه هتعمله stimulation لكذا cognitive process إن هما يحصلوا في المايند بتاعه عشان يقدر إن هو يوصل لconclusion حوالين الحالة دي. ده شكل أسئلة الابليكيشن، واحد من أشكال أسئلة الابليكيشن of knowledge. طبعا الأسئلة دي الحقيقة لما بنحط الفينيت اللي هي زي ده، ده بيدينا more realistic task، لأن كده ال student would need to be able to both أول حاجة يعمل recall specific information في دماغه، وبعد كده synthesize information دي to be able to respond to the required task. أوكي؟ يعني برضو خلينا نتفق على حاجة، إنه الأسئلة بتاعة الـ application of knowledge including جواها some recall برضو. أنا أصلاً مش هعرف أعمل application غير لما أعمل recall الأول، يعني هو الريكول هو البداية، بعد كده ابتدي اعمل application. اوكي طيب، لما نستعمل الاسئله with vignettes بيبقى الحقيقه الاسئله دي ليها فوائد كتيره. ايه هي الفوائد دي؟ اول حاجه زي ما احنا لسه بنقول الاوثنتيسيتي، اول حاجه ان الاوثنتيسيتي بتاعه الاكزامينشن is greatly enhanced by using questions that require the students to solve clinical problems. تاني benefit، the questions are more likely to focus on important information rather than trivia. For sure لما حضرتك بتقرر انك تعمل سؤال في فينيت، طبعا زي ما هنعرف النهاردة الفينيت دي علشان نعملها صح وتبقى well structured هي حاجة consuming time and effort. تمام، اكيد لما اقرر ان انا اعمل فينيت بالشكل ده هركز على الimportant information، مش هركز على trivial issues التفاهات يعني. تالت benefit، these questions help to identify those students who have memorized a substantial body of factual information but are unable to use that information effectively in clinical situations. ياما طلبة بتجيلنا من ثانوي بتبقى عندها يعني، أو في طلبة متعودة عامة عندها معلومات كتيرة جدا، احنا بقى عايزين نخليهم ازاي يوظفوا المعلومات دي، ازاي يوظفوا المعلومات دي، الطريقة المثلى ان هم ازاي يوظفوا المعلومات دي ويستخدموها بقى في الطب. تمام، هي ان انا اجيب لهم continuously clinical vignette في الاسئلة او case scenario. ايه هي الجايدلاينز فور كلينيكال فينييت كونتنت؟ اول حاجه فوكس ايتيمز اون كومون اور بوتنشالي كاتاستروفيك بروبلمز، افويد زيبراز اند ايزوتيرشيا. اوكي، وات ار زيبراز اند ايزوتيرشيا؟
زيبراس هي rare situations. إيزوتيرشيا هي uncommon forms of common conditions. يبقى لما أحط فينيت أركز على cases الكومون أو potentially catastrophic. أوكي؟ تاني حاجة post-clinical decision-making tasks that would be expected of a successful test taker. تالت حاجة بعد إذنكم avoid clinical situations that would be handled by a specialist if not writing for a specialty exam. نراعي جدا الفرق بين الكونتنت بتاع clinical vignette اللي بتبقى specified to undergraduates and those from those of postgraduates. Focus on specific tasks that the successful test taker must be able to undertake at the next stage of training. Focus on areas in which clinical reasoning mistakes are often made. حضرتك أكتر واحد كسبجكت إكسبرت بتبقى عارف إيه هي الأرياز أو اللي في أو الكونتنت اللي عندك في الكوريكولم بيحصل فيه كلينيكال ريزونينج ميستيكس، فعلشان خاطر تبقى الفينيت فعلا بتجيب الهايست إمباكت بتاعها دايما ركز على المناطق دي عشان يطلع الجراديويت بتاعك كومبتنت في نهاية سنوات الدراسة. Example لفينيت معمولة كويس ناخد بالنا منها وهنشوف ازاي نكون فينيت كويس. A 52 years old man has had increasing dyspnea and cough productive of purulent sputum for 2 days. He has smoked one pack of cigarettes daily for 30 years. His temperature is 37.2 degrees centigrade. Breath sounds are distant with a few ronchi and wheezes. Leukocyte count is 9,000 per cubic millimeter with a normal differential. Gram stain of sputum shows numerous neutrophils and gram negative diplococci. X-ray films of the chest show hyperinflation. عايزين نوصل ان احنا نقدر نكون فينيت زي دي from National Board of Medical Examiners. هنستعمل تمبلت يبقى معانا على طول، والتمبلت ده of National Board of Medical Examiners also. ده تمبلت of the patient vignette، وناخد بالنا ان مش كل الحاجات اللي انا هقولها دلوقتي كل components دي هتبقى موجودة في كل الفينيتس حسب التاسك المطلوب. أنا ممكن أقف عند كونتنت معين، لكن لو كانت كلها بريزنت لازم تبقى موجودة بالأوردر اللي احنا نقوله. أول حاجة إن احنا بنبدأ نكتب الإيج والجندر، يعني فور إكزامبل 45 year old man. بعد كده سايت أوف كير، فور إكزامبل emergency department private clinic and so on. But when it is relevant to the scenario. If not relevant مش هنكتبها عشان ما تبقاش what is called extraneous material أو extra data ملهاش لازمة. بعد كده بنتكلم عن presented complaint for example headache. بعد كده بنتكلم عن the duration of the complaint for example 2 days. بعد كده بنبدأ نتكلم أو نكتب the patient history including past medical history, family history, psychosocial history and review of systems if important and plausible for the scenario. لو فيهم حاجة not important or not plausible for the scenario مش هنحطها. بعد كده بيبقى فيه the physical findings. بعد كده results of the diagnostic studies. بعد كده initial treatment and subsequent findings. طبعا زي ما اتفقنا ان each vignette may include only a subset of this information. But the information should be provided in a consistent order across items. طيب في الـ USMLE عملوا كده experiment علشان يشوفوا ايه برضو benefits اخرى او مميزات لاستخدام الفينيت. فقرروا ان هما ينزلوا سؤال مرة بفينيت
قصيرة، مرة من بفينيات طويلة، مرة من غير فينيات خالص، ويتابعوا نتائج الطلاب. تمام، تابعوا نتائج الطلاب التوب 20% والبوتوم 20% اللي هما بنسميهم الهاي اتشيفرز واللو اتشيفرز. تمام، ده كان السؤال الأول with no vignette. The most likely renal abnormality in children with nephrotic syndrome and the normal renal function is كذا ولا كذا ولا كذا ولا كذا. تمام، ابتدوا يتابعوا نتائج الهاي اتشيفرز واللو اتشيفر. لقوا ان 99% of the high achiever عملوا الإجابة صح، وانه 90% of the low achievers اختاروا الإجابة الصح. بعد كده ابتدوا في نفس السؤال يجيبوا، بس الستيم بتاعته بقت بشورت فينيت زي ما حضراتكم شايفين، وادوا سيم اوبشن سيت زي اللي فاتت. لقوا انه 98% من الهاي اتشيفر اختاروا الإجابة الصح، وإنه 82% من low achiever اختاروا الإجابة الصح. ابتدوا يجيبوا نفس السؤال بلونجر فينيت محتاجة analysis more analysis and interpretation، وجابوا same options زي الأولانية، وابتدوا يلاحظوا النتائج. لقوا إن 98% من الهاي achiever اختاروا الاختيار الصح، وإنه 66% من low achiever اختاروا الاختيار الصح. طبعا لو انا قلت لحضراتكم نعمل ريفليكشن على النتائج دي، وعلشان نطلع من الريفليكشن ده ببنفيت من البنفيتس بتاعه استعمال الفينيت، اكيد انا متاكده ان حضراتكم هتقولوا انه الاختلاف ده في الارقام دي ده معناه ان استعمال الفينيت بيخلي الكويتشن مور ديسكريميناتوري، مور ديسكريميناتوري. اوكي، ناخد بالنا بس من حاجة مهمة جدا، انه ساعات انا بفتكر ان انا بعمل الفينيت على اساس ان هي application of knowledge، وبعدين في الاخر تطلع ان هي recall، مع ان شكلها بيبقى كأنها فينيت بجد وكأنها application. امتى تبقى recall؟ تمام، لو انا using patient vignette from a textbook او one discussed in the class بحذفرها بالضبط كأني خدتها copy and paste. تمام، في الحالة دي الطالب مش هي كونسيوم اي افورت، او مش هيعمل اي حاجة اي بروسيسز في دماغه، هو جاست ان هو هيفتكر اللي هي كانت ايه، ويبقى كده احنا حولنا السؤال من سؤال ابليكيشن لسؤال ريكول. في حاجة تانية برضو، انه ممكن كمان انا اعمل فينيت والسؤال اللي بيتسأل تحتها يكون ملوش أي علاقة بالفينيت، بمعنى إن هو ممكن يتجاوب من غير الفينيت. أخد بالي إن كده السؤال اتحول من سؤال application لسؤال ريكول. أنا بستعمل الكلينيكال سيناريوز أو الفينيتس فين؟ بستعملها في أنواع كتيرة جدا من الأسئلة، بستعملها في البروبلم سولفينج، بستعملها السنجل بيست أنسر وسكيس بيست ستيم، بستعملها في الاكستندد ماتشنج كويتشن او الموديفايد اي سي كويتشنز او الشورت انسر كويتشن اللي هو بيبقى ميجرنج انتلكتشوال سكيلز. طيب additional points on vignettes. مفروض ان احنا نتجنب what is called window dressing and red herrings. window dressing هي extraneous material not needed to answer the item، يعني مش مفروض ان انا محط اي داتا خالص في الفينيت، مش مطلوبة خالص للطالب، او الطالب مش هيحتاجها في حاجة. يعني red herrings اللي هي information designed to mislead the test taker. احنا ممكن نتجنب الحاجتين دول by using the template اللي أنا قلته من شوية. طيب كمان، هل إحنا بنقول أو بنكتب الفينيت بأسلوب البيشنت؟ الحقيقة لا، إحنا بنكتب الفينيت كأنها medical report بصورة scientific جدا، بصورة منظمة جدا، ومش بنقول بأسلوب البيشنت خالص.
مهم قوي ان احنا نتعود ان احنا نستعمل الميديا as a part of clinical vignette، بالذات انه يعني الايرا دي الحقيقة هتبقى الايرا بتاعة الالكترونيك examinations، تمام؟ فطبعا هيبقى مناسب جدا ان احنا نستعمل الميديا، لان الميديا ليها يعني الحقيقة benefits كتيرة جدا جدا جدا. اول ميزة من مميزات استعمال الميديا في الفينيت adding authenticity to the assessment of knowledge and skills. طبعا بدون شك لما انا احط ميديا I will improve the item. For example بعض الايتيمز هي بتفرض نفسها، يعني item مثلا that must describe the appearance of a patient or a physical exam or pathological picture. اعتقد ان الايتيمز دي بالذات لو انا حطيت فيها ميديا صورة فيديو كل حاجة زي دي، طبعا كده انا حطيت الطالب في authentic situation وده هيبقى ليه high educational impact. اوكي، ايه تاني عندنا؟ الميديا برضو بتخلينا نتجنب عيب الحقيقة ممكن نقع فيه او مشكلة ممكن نقع فيها. لما بنستعمل long clinical vignette اللي هي fully describing patient condition، الحاجة دي بتبقى challenging جدا ان احنا نكتبها من غير ما نقع في اي غلطة اللي ممكن تنفع الطالب اللي هو بنسميه test wise student او بنسميه savvy student savvy test taker. يعني الحقيقة التست wise student ده للتوضيح هو الستودنت اللي بيعرف يجاوب الايتم بالفهلوة مش بالشطارة يعني، تمام؟ ده بيبقى نتيجة إن أنا عملت بيتفول في رايتنج بتاع السؤال مش فهلوة منه بالكامل يعني، أنا بساعده. فالحقيقة لما بنعمل لونج فينيت اللي احنا بنبقى حريصين تو ديسكرايب البيشنت كونديشن بالكامل فيها، تكست بيبقى طويل قوي فممكن أقع في غلطة وأنا بكتب التكست. لما بشيل جزء من التكست وأحط بداله ميديا، تمام، مش بس بزود الاوثنتيستي، لا كمان افويدز ان انا بعمل افويدنس لجيفينج ذا انسر اواي ان ذا ديسكريبشن. اوكي، طيب انا دلوقتي ان اوردر تو ديتيرمن اف ا بارتيكولار ميديا تايب از ا جود سيميوليشن فور وات هابنز ان براكتس، ات از امبورتانت تو كونسيدر فولوينج فاكتورز. أول حاجة the content area to be covered or the skills that will be assessed. Okay. For example مثلا لو أنا الحالة اللي أنا هكتب عنها، الحالة اللي أنا هكتب عنها دي كانت مثلا حاجة topic area about findings on cardiac auscultation. ففي الحالة دي image بتاعت اي سي جي زي دي هتبقى natural fit for that skill. okay، يبقى أول حاجة ال content area covered or the skills being assessed. تاني حاجة to be considered simplicity of the media. simplicity، تمام، ال novelty بتاع الميديا يعني ال very novel media may require a learning curve or additional tutorial information to orient the students. عشان كده بقول وبأكد simplicity in accessing media is a desirable factor. بتحط الحاجة simple والحاجة novel لسه هتبقى محتاجة tutorials وحاجات كتير، المهم في الآخر إنها تبقى للطالب سواء كانت هي أصلا simple أو كانت novel وهو اتدرب عليها، المهم إن هي في الآخر تبقى simple بالنسبة له في الحالتين. طيب كمان في نقطة مهمة جدا الميمورابيليتي بتاعت الميديا. طبعا احنا قلنا الميديا مفروض انها تؤاد اوثنتيسيتي للايتم، تمام، لكن في بعض الاحوال ميديا may be more easily remembered by the students. اوكي، انا مثلا لما اجيب لما اكون مثلا في تخصص باراسيتولوجي for example dermatology وأنا منزلها أطلس يعني خاص بالقسم وفي صور معينة وبالذات لو الصور دي عددها limited وأنا جبت نفس الصور دي في الإجزام،
فايه اللي هنا هيبقى فيه ابلكيشن اوف نوليدج؟ طبعا ده مش هيبقى ابلكيشن اوف نوليدج. في الحاله دي هتبقى الصوره فيري ميمورابل، فبالتالي كده انا نزلت من مستوى الابلكيشن لمستوى الريكول. لما اجيب صور في الاكزام لازم تكون صور ما شافهاش قبل كده، بس ما برضه في نفس الوقت تبقى كلير جدا indisputable، ما يختلفش عليها اتنين. اوكي طيب، رابع حاجة to be considered اللي هي richness of the patient description required. اللونج كلينيكال فينيت اللي بتبقى كومبايند ويز ميديا زي الفيديو كليب، بالذات يعني الفيديوز يعني، الحقيقة دي بتديني صحيح ريتش ديسكريبشن اوف ذا بيشنت اللي هو بيبقى مور اوثنتيك طبعا زي الكلينيكال براكتس، لان هي بتخلي الطالب يعمل انتربريتيشن. لكن الايتم اللي بيبقى بالصوره دي ريكوايرز طبعا مور تايم فور ذا ستودنت تو اكسبلور الميديا الاول بيفور ريفيوينج ذا اوبشنز. فمفروض بقى اللي بيكتب الاسئله اللي من النوع ده should be aware about the balance between desirable level of richness وال additional time or effort required by the student. طبعا الميديا انواع كتيره جدا، يا اما صور يا اما فيديوهات يا اما interactive media زي طبعا الصيحه الجديده اللي هي الفيرتشوال بيشنت او الافيتارز، ودي طبعا جت حاله منها في التجربه اللي حصلت الامتحان المعرفي الموحد اللي حصل في 7 مارس 2019، كان في حالة virtual patient فيها. طبعا دي بتبقى very authentic الحقيقة. طيب طبعا الصور ممكن تكون صور X-rays، ممكن تكون CT scans، ممكن تكون MRIs. دي ممكن أحطها بسهولة جدا، والحقيقة بتزود الأوثنتيسيتي جدا، بتخلي student في الأول يعمل analysis وinterpretation قبل ما يبتدي يختار الأوبشن بتاعه أو يبتدي يجاوب. بعد كده كمان أو حاجة زي كده مثلا. أوكي كمان بنقول إنه الصور بتاعة البيشنس ذات نفسهم الحقيقة بتبقى برضو adding authenticity and provide a means of conveying information accurately to the student. أوكي الفيديوز كمان for example حاجة زي findings from neurological examination بتبقى better الحقيقة shown than described. عشان كده الفيديوهات هتبقى ظريفة جدا في الكونتنت اللي بالشكل ده. Videos can be useful to show physical examination findings as well as patient doctor interactions. مهمة قوي يعني، بعض الكونتنت بتاع الكوريكولم بتاعك هي بتفرض عليك بتقولك انه الفيديو احسن لي. تمام for example ده من الـ USMLE ده فيديو مثلا على بيورينا الريستنج تريمور اوف باركنسونز ديسيز، ومعاه تكست مكتوب في سنجل بيست انسر ايتم قد ايه السؤال الحقيقه فيري اوثنتيك اند فيري فاليبل. طبعا الانتر اكتيف ميديا زي الفيرتشوال بيشنت زي ما انا لسه قايله ده بالحقيقه بيبقى رائع بقى، وطبعا اكيد حضراتكم خدتوا فكره عنه في الفتره الاخيره. اعتقد الفيوتشر هيبقى يعني للفيرتشوال بيشنت والافيترز. طيب selecting media، نفتكر دايما انه don't describe with text that which can be easily demonstrated in the media itself. في كوت مشهورة قوي ان one photo is worth 1000 words، الصورة بألف كلمة. اي حاجة ممكن تبقى be described by media يا ريت حضراتكم ما تحطوهاش ابدا في صورة تكست. تمام ولو اتحطت ميديا طبعا ما يبقاش المعلومة مكررة في الميديا وفي التكست، يا هنا يا هنا، والافضل طبعا في الميديا. هنشوف example from NBME برضو. example ده كان الاول بتكست وجابوه بثلاثة فورمز. اول فورم
جابوه بالتكست زي ما وريت حضراتكم، وبعديها الليد ان كويتشن، وبعدها الاوبشنز. تاني فورم جابوه with ECG وقالوا an ECG is shown which of the following is the most likely finding cardiac auscultation بالشكل ده. الفورم رقم 3 جابوا افيتر بيسمح بالاوسكالتيشن of actual heart sound through headphones، وقالوا للطالب an avatar is shown click the yellow circles اللي هي دي to hear the cardiac examination which of the following is the most likely finding on cardiac auscultation، ونفس الاوبشنز زي اللي فاتت. وهنا الطلبة بتلبس headphones زي ما حصل في تجربة 7 مارس وبيسمعوا صوت الهارت. لو انا سألت حضراتكم what is the best form of this question، أكيد كلكم هتجمعوا على إنه الفورم سي هي the best form لأن هي the most authentic one. كمان بعض الكونتنت areas هي بتقول من نفسها إن أنا بالنسبة لي أفضل إن أنا أتحط في صورة ميديا، زي الدرماتولوجيكال أند ماسكروسكيتال إكزامينيشن فايندينجز، كارديولوجي such as heart sound زي ما قلنا في الأفيتر مثلا، نيورولوجيكال examination findings زي ما شفنا الفيديو بتاع الباركنسون، ethical and communication scenarios، كل ده بيبقى فيه الفيديو جميل جدا. برضو في نقطة مهمة قوي في الدرماتولوجيكال ماسكوسكيليتال examination findings، response time لقوه ان هو faster with the use of media compared with text for dermatological findings بالذات. ده سؤال درماتولوجي زي ما بنقول، كان في في اخره وصف للليجن في الدرسم اوف ذا ليفت هاند، جه مره بالشكل ده اوكي وجه مره تانية بالشكل ده، عملوا ديليت للبارت اللي كان بيعمل ديسكريبشن للليجن من التكست وحطوا بداله الصوره. طبعا اكيد الشكل ده is more authentic. طيب بعض التيبس ان رايتنج ذا فينيتس هنقولها بسرعه، مهمه قوي ان احنا نركز عليها. اول حاجه دايما كونسايزلي، حضرتك كونسايزلي انتروديوس ذا بيشنت اند ذا تشيف كومبلين، انكلود اونلي ذا تشيف كومبلين، لكن لو كان في تو ايكوالي امبورتنت سيمبتومز ات از اكسبتابل تو انكلود بوث اوف ذم. Remaining symptoms بتبقى listed with the associated symptoms following the next in the next sentence. Don't include the past medical history in the opening sentence لأن دي غلطة في ناس كتير بتقع فيها. Tip 2 حضرتك بتستعمل academic style of writing، pay attention to grammar، ولازم كل ده يبقى يعني الحقيقة الحاجات لازم يبقى الفينيت well structured. ما تستعملش حضرتك any informal abbreviations، ولو هتستعمل formal abbreviation لازم في أول مرة تتكتب يكون الاسم مكتوب قبلها بالكامل. وبعد إذن حضرتك ما تستعملش brand names، لازم تستعمل scientific name، يعني ما تستعملش مثلا فلاجيل تقول مترو نيداسول. Unlike in the clinical documentation or oral case presentation, not all section headings need to be announced. يعني مش لازم قبل كل section أقول physical examination، أقول history taking، لا هو على طول بيتقال الحاجة مباشرة. Report physical examination findings بالظبط raw data، ما تستعملش الانتربريتيشن بتاعها your interpretation اوكي، لازم to stimulate دايما analysis و interpretation by the student. بدل ما نقول fever نقول temperature is كذا، بدل ما نقول tachypnea نقول respiratory rate is كذا، بدل ما نقول tachycardia نقول heart rate is كذا. ده الحقيقة بيخلي الدنيا أوثنتك أكتر وبيعلم أكتر، بيبقى ليه هاي إدوكيشن إمباكت أكتر على الطالب.
بعد إذن حضرتك avoid lengthy run on sentences و much better strategy to write short sentence that directly convey one or two concepts and omit all information that is not truly important to the story. ولو اضطريت تكتب سنتنس طويلة قسمها لكذا كلوز بينهم كومس. Include only the most relevant examination findings. Okay. Sorry. Include only the most relevant examination findings and determine the relevance by considering the likely differential diagnosis that is emerging from the story. يعني حضرتك عشان تعرف ايه الـ relevant examination findings المفروض تتكتب، المفروض حضرتك عارف ايه الـ differential diagnosis اللي ممكن الطالب يفكر فيه لما حضرتك تعرض عليه الفينيت، وساعتها هتقدر تقرر ايه الـ most relevant findings المفروض تتحط وايه اللي مش مفروض يتحط. Include pertinent negative findings، يعني مثلا في حالة appendicitis حضرتك المفروض تقول في rebound tenderness ولا ما فيش. لو ال negative findings دي ليها relevant انها تتقال يبقى بتتقال. ودايما include a set of vital signs، دي مهمة قوي بالذات بتحط في raw form مش interpreted form، دي الحقيقة بتساعد الطالب طول فترة الدراسة ان هو على طول يترانسليت الفايندنجز اللي قدامه دي ويطلع منها بكونكلوجن، دي مهمة قوي ليها educational impact عالي. It is not necessary to provide initial laboratory panel unless the findings are relevant to the case. If they are normal, that information may be briefly stated. If lab values do need to be provided, be sure to write out all abbreviation and provide units for all measurements. بدل ما تقول كذا شوت احنا متعودين لما يبقى فيه تيست مثلا بيتعمل بنقول the test showed a certain result، الحقيقة بتبقى يعني better ان احنا نقول ال finding followed by the modality that revealed the findings. Discard any data not important اللي هي بنعتبرها extraneous material. ناخد بالنا من حاجة يعني قلتها في الوسط، انه بعد اذن حضراتكم خدوا بالكم انه لو الطالب عارف يجاوب السؤال اللي بعد السيناريو من غير ما يشوف السيناريو ويعمله analysis و interpretation، يبقى تاخد بالك انه السيناريو ده is not relevant خالص الإجابة، يبقى السؤال ده استحالة ان احنا نحسبه applied knowledge، هيبقى سؤال recall of knowledge. These are the references from which this lecture was prepared. Thank you.